لیکن چا ذمہ داریاں کہ اللہ تبارک و تعالی انسان سرا ایر کتگاں، آ ذمہ داریاں اولادانی تربیت ایں، اولادانی نیکیں راہانی سوج دیگ ایں۔ عموماً مسلمانانی توکا ای چیز سک باز کمی ایں اور ای چیز مسلمان معاشرہ تھا گندگا کیت ایں۔ آ ذمہ داری کہ اللہ تبارک و تعالی گیشتر وتی سرا زرتگاں، رزق و روزیگ دیگ، انسانانی پرورش کنگ، آ ما وتی ذمہ ءَ زرتاں، بلے آ تربیت کہ اللہ تبارک و تعالی انسان ءِ مات و پتانی سرا ایر کتا کہ وتی چکانی دینی تربیت بکننت، دینی رہبری و رہنمائی بکننت، اللہ تبارک و تعالی توحید آہاں بہ سکاریننت و بہ سمجھائیننت، ای ذمہ داری توکا گیشتر ما غفلت توکا ایں، معذرت، ما بے سدی و بے رہ روی شکار ایں۔ دنیاوی دگہ معاملات باں، ما وتی اولادانی ذمہ داری زرتگ و چلائینگا ایں، بلے دینی تربیت بہ بی، انسانانی چکانی تربیت بہ بی، اخلاقی، دینی، معاشرتی، آ تربیت توکا ما گیشتر کمزور ایں اور توجہ نہ کنیں۔